ئەسسالامۇئەلەيكۇم. بارلىق يەر شارىدىكى قېرىنداشلىرىم ۋە پەرزەنتلىرىم، ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبېك، تاتار، ئاشۇ شەرقىي تۈركىستاننىڭ تۈرمىلىرىدە يېتىۋاتقان ۋە لاگېردا يېتىۋاتقان، دۇنيادا سەرگەردان بولۇۋاتقان قېرىنداشلىرىم ۋە شۇ قېرىنداشلىرىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان، گۇۋاھلىق ئورۇنلاشتۇرۇۋاتقان، نامايىش ئورۇنلاشتۇرۇۋاتقان ئۇزۇن مۇددەتلىك ۋە ئىمزا توپلاشنى ئورۇنلاشتۇرۇۋاتقان ۋە ئىمزانى تېز توشقۇزۇش ئۈچۈن گەرچە بىرەر ئادەم ئېلان قىلغان بولسىمۇ، دۆلەت-دۆلەتتە پونكىتلارنى ئۆزلۈكىدىن قۇرۇپ، ھەرىكەتكە كېلىپ، ئىمزانى توشقۇزۇش ئۈچۈن ئۆزىنىڭ بارلىق كۈچىنى چىقىرىۋاتقان، شۇنىڭغا ئىمزا ئېتىۋاتقان قېرىنداشلىرىم ھەم بارلىق دۆلەتلەردە ئۆزلۈكىدىن گۇۋاھلىقتىن ئۆتۈش پائالىيىتىگە توپلىشىپ، ئا تەشكىلات قىلىپ بېرەرمىكى، ما تەشكىلات قىلىپ بېرەرمىكى دېمەي، ئۆزىنىڭ بىر مەجبۇرىيىتى بارلىقىنى، ئۆزىنىڭمۇ ۋەتەن ئۈچۈن مۇشۇنداق بىر ئىشلارنى قىلىش كېرەكلىكىنى، ھەرىكەتكە ئۆتۈش كېرەكلىكىنى ھەر بىر ئۇيغۇر تونۇپ يەتكەن شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر ھەم مۇسۇلمان قېرىنداشلىرىم ۋە بارلىق باشقا چەت ئەللەردىكى، باشقا دىنلاردىكى بىزنى قوللاۋاتقان، ئۇيغۇرنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلۈۋاتقان، ئۆزىمىزنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلۈۋاتقان قېرىنداشلىرىم، سىلەرگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. مەن بۈگۈن مۇشۇ مەسىلە ئۈستىدە توختىلىمەن. ئۇ بولسىمۇ گۇۋاھلىقتىن ئۆتۈش. گۇۋاھلىقتىن ئۆتۈشنىڭ دۇنيادىكى، ئۆزەڭلار بىلىسىلەر، خالمۇرات ئۇيغۇر بۇنى يىلتىزىنى گۇۋاھلىقتىن ئۆتۈش ئاساسىنى سېلىپ پارتلىتىپ دۇنياغا بۇنى يايدى. لېكىن بۇ ئىشنىڭ ئەھمىيىتىنىڭ قانچىلىك بولىدىغانلىقىنى، ئۆزىنىڭ ئانىسى، دادىسى، سىڭلىسى، بالىسىنىڭ خەتەردىن قۇتۇلىدىغانلىقىنى تونۇپ يېتىپ، چەت ئەلدە تۇرۇپ قورقۇشنىڭ ئورنىغا ئۆز تۇغقانلىرىنى قۇتۇلدۇرۇشنى مەجبۇرىيەت دەپ قاراپ تونۇپ يەتكەن قېرىنداشلىرىم ساماندەك گۇۋاھلىقتىن بەردى. بۇ گۇۋاھلىق پۈتۈن دۇنيانى، پۈتۈن دۇنيانى، پۈتۈن مەتبۇئاتنى، مۇخبىرلارنى قوزغاپ، ئۇلارنىڭ بارلىق، پاكىت بولغاچقا، ئۆزى دېگەن بولغاچقا، ئۇلارنى پۈتۈن دۇنيا ئاخباراتلىرىغا چىقارغۇزۇپ، ئۇ ئارقىلىق سىياسىيونلارنى ئويغاتتى. بۇ گۇۋاھلىقتىن ئۆتۈش جىھادنىڭ ئەڭ چوڭ پەللى. گۇۋاھلىقتىن ئۆتۈش ھىجرەتنىڭ ئەڭ چوڭ پەللى. گۇۋاھلىقتىن ئۆتۈش ئىنقىلابنىڭ ئەڭ چوڭ پەللى. بىرىنچى، ئۆزىڭىزنىڭ ئائىلىڭىزنى قۇتۇلدۇرۇپ قالىسىز. ئاشۇ ئائىلىڭىزدە يوقاپ كېتىدىغان، پىچاقنىڭ ئاستىغا تەييار بولۇپ تۇرۇۋاتقان، ئائىلىڭىزدە ئۇرۇپ ئۆلتۈرۈشكە تەييار بولۇۋاتقانلارنىڭ ئىز-دېرىكى مەيدانغا چىققاندىن كېيىن، مانى دۇنيا سۈرۈشتە قىلىدۇ، ھەم سىياسەتچىلەر سۈرۈشتە قىلىدۇ، ھەم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى سۈرۈشتە قىلىدۇ، ھەم ئۆزىڭىز تۇرۇۋاتقان دۆلەتتىكى پارلامېنتلار، ھۆكۈمەتلەر، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتلىرى ھەممىسى سۈرۈشتە قىلىدۇ. ھەتتا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى، ئامېرىكا كونگرېسلىرى، دۇنيا بىخەتەرلىك ئورگانلىرىنىڭ ھەممىسى ئاشۇ ئىسمى گۇۋاھلىقتىن ئۆتكەن ئادەملەرنىڭ ھەممىسىنىڭ ئىسمى كىرىپ، ما ئادەم قېنى؟ ما ئادەم نەگە يوقاپ كەتتى؟ مانىڭ تۇغقىنى، مانىڭ بالىسى دەپ سۈرۈشتە قىلىدۇ. خىتاي دەرھال قانغا مىلىگەن قولىنى شۇ ئادەمنىڭ شىللىسىدىن تارتىدۇ. سىزنىڭ گۇۋاھلىقتىن ئۆتسىڭىز، تۇغقىنىڭىزنىڭ قۇتۇلۇپ قالدىڭ. بىرىنچى ئاللا، لېكىن سىز سەۋەب قىلىسىز. تۇغقىنىڭىزنىڭ، ئىنقىلاب دېگەن مۇشۇ. پۈتۈن ۋەتەندىكىنى قۇتۇلدۇرالمىسىڭىزمۇ، ئۆزىڭىزنىڭ تۇغقىنىڭىزنى بولسىمۇ، بالىڭىزنى، ئاچىڭىزنى، سىڭلىڭىزنى، يولدىشىڭىزنى بولسىمۇ قۇتۇلدۇرۇپ قېلىشقا سىز قادىردۇرسىز، قېرىنداشلىرىم. لېكىن مەن ئىشىنىمەن، ھەر بىر گۇۋاھلىقتىن ئۆتمەكچى بولغان، ئۆتۈۋاتقان، قورقۇپ ئۆتەلمەيۋاتقان قېرىنداشلىرىمنىڭ ھەممىسى يالغۇز ئۆز ئائىلىسى ئەمەس، پۈتۈن ۋەتەندىكى لاگېردىكىلەرنى قۇتۇلدۇرۇش كېچە-كۈندۈز ئىستىكى بار. شۇنىڭ ئۈچۈن ئۆزلۈكىدىن ئۆزىنى بىر دەۋانىڭ ئىگىسى، ھەر بىر ئۇيغۇر دەۋانىڭ ئىگىسى، پەقەت بىر تەشكىلات قۇرغان تۆت ئادەم، بەش ئادەم، 10 ئادەم ئەمەس، ھەر بىر ئۇيغۇر ئۆزى شەرقىي تۈركىستاننىڭ ئىگىسى دەپ، مەن دەپ دەس تۇرۇپ گۇۋاھلىقتىن ئۆتىدىغانلار، سىز تېزدىن گۇۋاھلىقتىن ئۆتۈڭ. مەسىلەن، تۈركىيەدە، گوللاندىيەدە ئىككى پەرزەنتىمىز، مەن ئىسمىنى ئاشكارىلىشىمنى سورىۋالماپتىمەن، شۇنىڭ ئۈچۈن ئۆزلىرى رۇخسەت قىلمىغۇچە، ئىسمىنى ئاشكارىلىمايمەن. ھازىر گۇۋاھلىقتىن ئۆتۈش بىر گۇرۇپپىسىنى تەشكىللەپتۇ. دەرھال سىز ئۇلار بىلەن ئالاقىلىشىپ، ئاشۇ تۈركىيەدىكى، گوللاندىيەدىكى گۇۋاھلىقتىن ئۆتۈش گۇرۇپپىسىغا جىددىي ئۆزىڭىز تىزىمغا ئالدۇرۇپ گۇۋاھلىقتىن ئۆتۈڭ. مەن ئامېرىكا ۋە كانادادىكىلەرنىمۇ، ئاۋسترالىيە ۋە نورۋېگىيەدىكىلەرنىمۇ ۋە شىۋېتسىيە ۋە باشقا دۆلەتتىكىلەرنىمۇ، مانا مۇشۇ فىنلاندىيەدىكى، گوللاندىيەدىكى، تۈركىيەدىكى مۇشۇ گۇرۇپپىلارغا ئەگىشىپ، ئۆزى بار دۆلەتتە مۇشۇنداق گۇرۇپپىلارنى قۇرۇپ، گۇۋاھلىقتىن ئۆتۈش پونكىتلىرىنى تەييارلاپ، پۈتۈن دۇنيانى يەنە بىر قېتىم ھەيران قالارلىق، ھازىر ئۇيغۇرنىڭ مەسىلىسى ھەيران قالارلىق دەرىجىدىكى بۇ ئاجايىپ، غارايىپ قىرغىنچىلىقنى دۇنياغا يەنە بىر كۆتۈرۈپ چىقىشىڭىزلارنى ئۈمىد قىلىمەن. بۇ ئىشنىڭ ئاخىرىنىڭ ئۈزۈلۈپ كەتمەسلىكىنى ئۈمىد قىلىمەن. ئىمزا قويىدىغانلارمۇ، پونكىت-پونكىتلاردا ئىمزا قويۇۋاتقانلارنىڭ، ئەشەگە چىقىپ ئاشۇلارنىڭ ئىشى يوقمۇ؟ تەشكىللەپ قىلىۋاتقان پەرزەنتلىرىمگە رەھمەت. جىددىي ئۇلارغا ئىمزا قويۇپ بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. رەھمەت سىلەرگە. مەن مۇشۇنچىلىك سۆزلەي، 3 مىنۇتلۇق ۋاقىت بەرگەن، ماڭا تەلەپ قىلغان قېرىنداشلىرىم، يەنە مەن سىلەر بىلەن ئۇچرىشىمەن. رەھمەت سىلەرگە.